بيتهم حسابهم تبدي الساعات معلقات ستمنوا قلايو بزعبوا حوي ناديهم قريو كم سخر رحيقهم قوقيرهم بلايو الفتواتهم عقيدنا حيدتهم كنتارهم بيهم غنعسو حيدهم كيبهم حج حالهم نسفرسو عقيدنا يوزلو إلا والتواصل عقيدنا يوزلو سرايو تفوزو الطايب والله الطايب نحنا زين غلو يلا انتم يلا نحنا زين غلو عقيدنا يوزلو تودي يوصلنا بريوز السعر كواجوات هوي هويطا يبلا لو مري سكتر عقلي قريب يوقوه عبيدنا يوزلو إلا وتبصم عبيدنا يوزلو سرايا النفوس الطايب والله الطايب نحنا زين غلو يلا انتم يلا نحنا زين غلو عبيدنا يوزلو وسنو ما أكلوا درت حيرك تزبلوا كم تزدينا يوم ولا مساقلو أورينا مدر بيتاي صقر مالو نتصنع حسبية عقلي تأميتنا حدا عطلال كرعاتنا عبيدك يوزلو عبيدكم بصلاة عبيدك يفوت صحيح عبيدك يوزلو عبيدك بصلاة عقلي لم يفوت صحيح سلام تخطاتلتنا إذا channel كما يتخونون تبوكت كونو ناي ووترو تمنيتنان بحقنانيو لومون كم ووترو أقدس زيناتاتنا عالم حزنا لكم متينا لنا متشم أبزوانزي زفتم زلون زخيط زلون أكايدانا عالمنا ناي زوبانا نهاجرنا زمل كدما بزوح تحستون أقدس تحستون أقدس مدرخنا تينا خمزلنا كلاتنا نكاتلو زلنايو سلازنا لومي بعالم درجة بس ناي زوبانا قطاوي ركب كل وزخ الكونتات كنرينا أبزوبانا جن بزح حدش ارتيكلسن صحفاتن كونتات نجر حدش درباني وصالو انتاي مالتي نابيك وصلنا يغل انتاي كنصبان غل كل غرينا لايك جبروا سبورت جبروا سبسكرايب جبروا حساب موداتا مسانا كتصون دما بخبرنا. A new report published by the UK-based campaign group Drone Wars reveals that nearly 1,000 civilians have been killed and hundreds more injured in military drone attacks across Africa. At least 50 daily strikes by African armed forces have been confirmed over the past 3 انتاين رلنا درونات زبرا نفرتي زبرا مخاين درونات اب سيفيلاون اب كاله تكنولوجين زمع بلالو زلوا غزي كنبل كلنا افريقاويان هاجرات مالتيو نزي درون زي نحرشان مسفحفح وي ونت بيزنس وول ناتهم نمسلا ديكونه حزبهم نمچفچاف يتقموا لهم زلوا حدش ريبورت زوسه يغلص الله حدا كابتوم هاجرات ኢትዮጵያ ዝባል ሀገር መሆኑ አካባቢና ወንተሪና ጅብቱ ወናፍዝ ጭፍጫፍ ይተቀመሉሎ አብ ሶማሊያ ከሙ ኬንያ ከሙ ሱዳን ከሙ አብ ሱዳን ኩናት ብዙሕ ድሮናት ሰቢህሰ ከም ዘሎን አግብጪ ተመሳሳለ ከም ዘሎ ስለዚህ እዚ ሀገራት ንሪዮ ዘለና እቲ ድሮን ዝባል አብ ህዝቡ ምቅታል ንኩናት ደይኮነ ህዝቡ አብ ምቅታል ዝጥቀሙሉ ዘሎ ቴክኖሎጂና ንሪ ዘለና ስለዚህ ሶፋር እቲ ናይ ድሮን ቴክኖሎጂ አብ አፍሪካ መፅዩ ንካሎ ጸላእትን መድኻማ ይኮኑ ዝጥቀሙሉ ዘሎ እንታይዳ ኣብ ልዕሊ ጸላእት ዝወረደ ብድሮናት بتفكر كجلس أي كلني زلوا قبل على سيفيل زورده جن إذا حدش ريبورت خمس جلسوا بزحات نصحات سبعة بزدرونات من البات أبي أحمد وين بعلو جليس ونيرو ملكت سلزين برومن أفلتو سلزين برومن بزوج أجمعات كم زين بروم ناي درونات تكنولوجيا تأتى لنا إلو أبز فكروا لزنا بري زجلس أي نيرو لذي كم دريا زلنا التكونات بزن درونات حدش مسارح ناي مقتال ناي هزبهم كوينن كم زلوا هايزن الجرزلو تابو كي وصانا خلنا اتغوسغواس بخلت تغصات نانهاري قيدالو اتناي درونات رايده كونه اتي درونات تاي مسل كم تري وزلون تفل على عين قرص حزه غلغليو ونسيبيلاو محلا يلو زمسه درونات نكوينات يتقملو سلازلو حدغنيا نخونه يمصالو مصوا እዚህ እስከተደርስ እቺ ጅቡቲ እስቻካ እስከተደርስ 2353 ኪሎ ሜትር ነው ሲቲ 2353 እና አላባው ከዛ ኢትዮጵያ ወደዚህ አካባቢ ያው እንግዲህ ገልፍ ኦፍ ኤደን እዚህ ሃርጌሳ አለ ብለን ብንወስድ እዚህ አካባቢ ነው እንግዲህ ኢትዮጵያ 20 ኪሎ ሜትር ሊዝ ያደረገችው በርበራ ኮዛ በደው ነው ቆቆ ተሳሰ ነው አጣቀሰው ነው በርበራችሁት
ኢትዮጵያ በጉዳይ ናይ ትግራይ ኩነታት ኣብ ትሕመሰሉ ዘላ እቶም ናይ ብልጽግና ካድረታት ኣብ ጉዳይ ናይ ቀይ ባሕሪ ታሪኾም ከም ዘለዉ ኢና ንርኢ ዘለና ዝተፈላለየ ዓይነት ምንቅስቓስ ናይ ዲፕሎማስን ናይ ኣካይዳ ኢና ንርኢ ዘለና መጀመርያ በቲ ህልው ዘሎ ሩስን ዘሎ ኩነታት ክንጅምር what's going on ኣብ ትግራይ ዓብይ ኣገዳሲ ምዕራፍ ይፍጸም ከም ዘሎን ኩነታት ይግበር ከም ዘሎን ይዝንገር መጀመርያ በዚ እስከ ንጀምር የመጀመሪያ የተነሳው ከፌደራል መንግስት ጣልቃ ገብነት ጋር በተያያዘ ነው ፌደራል መንግስት ጣልቃ እንዲገባ ያቀረብነው ፎርማል ጥያቄ የለም በሁለት ምክንያት የኢንተርም አድሚኒስትሬሽኑ በፌደራል መንግስትና በህወሓት መካከል በተደረገ የፕሪቶሪያ ስምምነት መሰረት የተቋቋመ መንግስት ነው ጌታቸው ረዳ ካብ ትግራይ ካብ መቀለ ሃዲሙ ናብ አዲስ አበባ ኣብ ሸራተን ሆቴል ኮርስ ቅድሚ ሕጂ ነጊሮም ነይሮም አቢ አሕመድ ኣብቲ ብሉፃት ሆቴላት እንጆይ ከም ዝገብር አቡ ቤላ ህይወት ከም ዝሕልፍ ገይሩ ይገዝእዎ ዘሎ ብኸብዱ ክግዛእ ዝኽእል እዩ ተጋሩ ዝበልዎ ዝብለኩም ዘሎ ብኸብዱን ብመስተን ብምቾትን ክግዛእ ዝኽእል ፖለቲከኛ ምዃኑ ፈሊጡ ቤላ ገይሩ ሒዝዎ ዘሎ እዩ ነዚ ሰብ እዚ ኢሎም ኣብ ሸራተን ሆቴል ሓደ ክቡር ሆቴል ኣባትዩ ኣብ ፕረስ ሪሊስ ገበር ወይ ግን ምስ ፕረስ ሃቦ መግለጺ ብዙሕ ዘረባታት ተዛሪብሎ ካብ ውፅኢት ናቱ እቲ ዲፕሎማቲክ ኮር ዝበሃል ኣብ ኢትዮጵያ ዘሎ ኣብ ጎኒ ጌታቸው ረዳ ብምዃን ኣብ ሰሜን ትግራይ ኣብ ትግራይ ዘጋጥም ዘሎ ኣብ ሰሜን ኢትዮጵያ ዘጋጥም ዘሎ ኩለንተን ሃገራት ኮንሰርን ከም ዘለዎን ገይረን ሓደ መግለፂ ውፅአን ኣለዋ ኩለንተን ሃገራት ኤውሮፓ ምዕራብ ዓለም ዝበሃላ ማለት እዩ ከም ኣሜሪካ ዩኬ ኒውዚላንድ ጃፓን ኖርዌይ ቤልጅየም ቡልጋሪያ ቼክ ሪፐብሊክ ዴንማርክ ጀርመኒ Ireland, Greece, France, Italy, كلهم بحاجة خينهم and the delegation of EU are monitoring ongoing developments and escalating tensions in the northern Ethiopia. So لازم بمولهم بحاجة خينهم we re-emphasize our full support for the COHA's cessation of hostilities agreement of November 2022, which silenced the guns. There must be no return to violence. لذي نبكينا كملس يبلون. We strongly urge all parties to protect the agreement. لذي نتناي وعلى بريتوريا كلهم وجنات كتكبروا خبزلون نبكينا كغيت كم زي يبلون يوم زنا جرزلو تزجرم كناتات يزبلكم. ناي بحق تزجرم كناتات نتاين نرى لنا مسيلكم. بحفشة كل التمنقص قاسات نريو زلنا نيرترا لك كم إثيوبيا تكبر زلا عجوز قوس تبلا زلا أكلنا يتحجز قصنا إثيوبيا إنه خجبروا وانيرترا أبزلن كانت راي أمنا بزح أرتيكل صحيح الله إذا دايما دايل كاتن كوينات نمس احتار نتكوينات كوينات يقاطم كم زلو نختفلت نتكونتات نمجوهار برزلو وكل ما نقدي أنت قد حكي أتز بنزيز بالزلو راي وبزي علينا الزنريو زلنا بيت صحفتنا ጌታቸው ረዳ ህዝብ ትግራይ አትዩ ክሕዞ ከለይ ማለት እዩ ኣብቲ ቤት ጽሕፈትና ኣታትዮም ጠቕላላ ካብ መቐለብፅዮም ዕልዋ መንግስቲ ብወቅዒ ተኻይድሉ ጌታቸው ረዳ ሃዲምን ኣዲስ ኣበባ ይከይዱ ዘሎ እንታይ እስከ ኢሎም ሪፖርት ይገብሩሎ ንምሽፋኑ ዝኣክል ብዙሕ ዘስሕቕኒ ኢና ንሰምዕ ዘለና ተመሊስና ክንሪኦ ኢና ስለዚ ናይ ጌታቸው ረዳ ኦፊስ ተማሪኻ ከም ዘላ ኣብ ኢድ ህወሓታት እያ ከም ዘላ እዩ ዝንገር ዘሎ ነቲ ኩነታት እቲ ሚድያ ናይ ትግራይ እቲ ኣብ ጎኒ ብብልጽግና ፋንድ ዝኾን ዘሎ ሚድያ እንታይ ዝብል ዘሎ داب تصاويت أمباسادر حبرة أوروبا بإثيوبيا نابا أديس أبابا مغاشو زفلت انتخون أمباسادرات سفلاليو هجرات حبرة أوروبا بتيغراي فترة وانا بوليتيكاو قلولاو قلت أمكبارو زكاريو بلوم علتون أي تجيتات شورداب وانا كنتات عجيبو كاب شراتنا أديس مقلت زهب زلون تخون عبيت نتبتاتونا العللوم منقس فيدرال تالقا خاتو أي حاتتنان كواداس منقس فيدرال بزشومو غزيوم محدار كاب زغط موز أجم منقس فيدرال حق زن خبلجن لموديو كابلوني سمع أبا تجري تفترو زلو بوليتيكاو قلولاو اتقوبا زكايد حوحات استوصنو جنرالات أبا تحتي بمقامات أون زقابرو زلو كاتنا بنعب زأتون أيو زلوم حزي نقابرو زلنا من قسقاس دمانا بوكيناس زأتون نخونتات نمترافينا نتعر زلنا موم ورار نتجري أتخا ورار يكونا نبلو زلنا كابل دما نتقدم معلتات بريزنت سيجيتات شوردا من قس فيدرال لابتا بتجري زلو خونتات إيدك أتو زوت أو مقلت السعيبو يو مبرهون هيبلو استوصنا حيلي تاقود جلونا
ናብ ኩናት ንምእታው ዝገብሮ ዘሎ ካይዳ እናሰፍሐ እዩ ዝበለ ጌታቸው ረዳ ኣብ ትግራይ መንግስት ፌደራል ንኸኣቱ ንሃተይ ጻውዒት ኣየድልዮን ግን ድማ ሕጋዊ ሕቶ ይሓትትና ከብል እዩ ተሰሚዑ ኩናት ደው ንምባል እምበር ኩናት ምምጻእ ኣይኮናን ንዛተ ዘለና ዝበለ ጌታቸው ረዳ ናብ ኣዲስ ኣበባ ዝመጻኹ ሰላም ንምምጻእ ይብል ፕሪቶሪያ ዝፈጠሩልና ዕድላት ሓንሽሽናዮም ኢና ክንሕንሽሾም ግና ይግባእ ነይሩ ውዕሊ ፕሪቶሪያ ንምሕምሻሽ ኣይንሰርሕን ዝበለ እንትኸውን መንእሰይ ትግራይ ኩናት ሰልችዎ እዩ ዘሎ ኣብ መንጎ ሰላም እየዝደልን ኣይፋል ብዘይ ኩናት ክንቀሳቀሳ ይኽእልን ዝብል ሓይል እዩ ዘሎ ይብል ኣብይ ኣሕመድ ዘተኣናግዶም ሰባት ክመርጽ ኣለዎ ዝበለ ጌታቸው ረዳ ከረባት ገይሩ ዝመጽእ ኣካል ኩሉ ከተኣናግድ የብሉን ከበለውን ኣብይ ኣሕመድ ንምድርዳር ብዝብል ኣጀንዳ ዕድል ዝህቦም ክህልው ከም ዘይኽእል እዩ ኣብርሂቡ ዘለዎም ቂማትን ምውጻእ ቂሞም ከፍስስሉ ዝደልዩ ኣካላት ህዝብና ብመንገዲ ኩናት ከኣቱ እዩ ዝረባረቡ ዘለው ከም ንሪኦ ዘለና ጌታቸው ረዳ እንኮላይቲ ናይ ብልጽግና ወኪል ናይ ትግራይ ዝነበረት ኣብርሃም ዝበሃል ኩላቶም ሰፊዕ ዝኾነ ፕሮፓጋንዳ ናይ ዓቢ ከንቀሳቀሱ ጀሚሮም ኣለው እዚ ከዓ መጀመርያ ብክልተ ናይ ወፃኢ ኣርቲክልስ ክንርኢ ዝተወደበ ወይ እውን ብዝተቐናበረ መንገዲ ዝኸይድ ዘሎ ኩነታት ምዃኑ ክርዳእና ክኽእል ኣሎ ሓደ ናይ ኩናት ነጋሪት ኣብ ምህራም ዓብ ተራ ዘለዎ ኣብ ናይ ዲፕሎማስያዊ ዓለም ድማ ክብሪ ዝወሃቦ ዝበሃል መጽሔት ፎሬን ፖሊሲ ዝበሃል ኣሎ እዚኣቶም ኣካል ናይ CIA ኮይኖም እቲ ኣብ ብዙሕ ግዜ ኣርየኩም ነይረ ኣካል ናይ CIA ኮይኖም ነቲ ኩናትን ወረ ኩናትን ወይ እውን ነቲ ኣጀንዳ ኣሜሪካ ትደልዮ ወይ እውን ነቲ ናይ ኩናት መንፈስ ዝደሊ ሓይሊ ዝደፍእን ዝህውፅን ሓይሊ ኣብዚኣቶም እዩ ዘሎ ወታደራዊ ስለያ ናይ ኣሜሪካ መፅኡ ዘግበር ከላ ይክልኒ እዩ ኣገን ናይ ዶናልድ ትራምፕ ፖሊሲ ነዚ ንክገብሩ የተባብዖም ኣሎ ይብለኩም ኣለኹም ግን እቲ ዲፕ ስቴት ዝበሃል መብዛሕትኡ ግዜ በዞም ፎሬን ፖሊሲ ደገልዶ ዝበሃል ኣርቲክልስ በኦም ገይሩ ነቲ ኩናት ከጓሃሮ ዝፍትን ወይ እውን ናይ ዓለም ኣቓልቦ ከም ዝረክብ ክገብሮ ዝፍትን ሕጂ ጌታቸው ረዳ ሼር ዝገበረ ኣርቲክል ነይሩ እዚ ብርግጽ ነዚ ክጽሕፎ ከለዎ እውን ኣካል ናይቲ ኮኦርዲኔትድ ኮይኑ ዝኽየድ ዘሎ ኩነታት ኢና ንርኢ ዘለና እንታይ ስለተባሃለ ኣብዚ መበል ሳልሳይ ሓምሻይ ኣርቲክል ኢና ንርኢ ዘለና ብከምዚ ዓይነት ዝወፅእ ዘሎ ጻድቃን ዘውፅኦ ንርአ ሙላቱ ተሸማበል ጀዚራ ዘውፅኦ ኩላቶም እዚ ኮኦርዲኔትድ መንገዲ እዩ ኤርትራ ወላ ሓንቲ ምንቅስቃስ ኣይገበረትን ኣይተዛረበትን ኩሉ እቲ ዝግበር ዘሎ ግን ደይ መደይልካ ብክልቲኡ ወገን ዝግበር ዘሎን ኤርትራ ድማ ንኩናት ትዳልው ከም ዘላን ነቲ ኩናት ኣብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ሃዋህው እውን ኤርትራ ትደፍኦ ከም ዘላ ጌርካ ንምሻጥ ዘድለየ ሕጂ እንታይ እዩ ኣብ TDF ኣብ ትግራይ ማለት እዩ ፓወር ግራብ ዕለት 11 ወርሒ 3 15 ናይ ትግራይ ዲፈንስ ፎርስስ ማለት እዩ ሳይዝድ ኮንትሮል ኦፍ ኪ ትግራይ እንታውንስ ስለዚ እቲ TDF ዝበሃል ዘሎ ድሮ ኣገደስቲ ከተማታት ተቆጻጺሩ ከም ዘሎ ንሳቶም ድማ ሽረ ዝበሃል ዓድዋ ዝበሃል ኣክሱም ዝበሃል ከምኡ ድማ ናይ ነቲ ዓዲግራት ዝበሃል እውን ተቆጻጺሩ ከም ዘሎ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚ ሰሚዕና ኣለና ነቲ ናይ ትግራይ ኢንትሪም ኣድሚኒስትሬሽን ዝበሃል ዝነበረ ጌታቸው ረዳ ዝመርሖ ዝነበረ ድማ ሲግናሊንግ ፖቴንሻል ብሬክዳውን ፍሮም ስለዚ ነቲ ጌታቸው ረዳ ዝመርሖ ዝነበረ ኣልዮም ሜይቢ መቐለ እያ ተሪፋቶም ነይራ መስለኒ መቐለ ድማ ጌታቸው ረዳ ሃዲሙ ኣብ ኢድ ህወሓት ወዲቑ ከም ዘሎ እዩ ዝንገር ዘሎ ካልእ ትግራይስ ኢንተርናል ስትራይፍ ኣብ መንጎቲ ሓይልታት ኣብ ትግራይ ዘሎ እዚ ከዓ ናይ TPLF ከምኡ ድማ ናይቲ ኢንትሪም ጋቨርንመንት ዝብሎ ዘሎ ጌታቸው ረዳ ዝመርሖ ዘሎ ኣገንስ ባኪንግ TPLF ቸር ደብረፅዮን who commands the TDF threatening Tigray's fragile stability ስለዚ እቲ TDF ወይ እውን ሰራዊት ናይ ትግራይ ዝበሃል ምስ ደብረፅዮን ወይ እውን ምስቲ ህወሓት ወጊኑ ከም ዘሎ ርዱእ እዩ እዚ ጌታቸው ረዳ ኣብ ሒዙ ጥራይ ተሪፉ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ስለዚ ሓደ ፖለቲካውያን ፓርቲታት በቲ ናይ ምትእትታዊ ናይ በዓል ጻድቃን ዝኽፈሉ ዝነበሩ ክኾኑ ይኽእሉ እዮም ንሳቶም እውን ምስ ኣቦ ኮይኖም መግለፂ ውፅኦም ኣለው ገለመለ ዝብል እቶም ናይ ኢትዮጵያ ናይ ብልፅግና ጎስጎስቲ ዝያዳ ናብ ኤርትራ ከፅግዕዎ ጥራዮም ዝፍትኑ ዘለዉ ውሽጣዊ ጉዳይ ናይ ትግራይ ክነሱ ከምኡውን ኢትዮጵያስ ፌደራል ሪስፖንስ Ethiopia PM Abiy Ahmed's government labeled the TDF moves as illegal hinting at a military action to restore order through restrained and ongoing ስለዚ መንግስቲ ናይ ዓቢ ትብልጽግና ማለት እዩ ዘይ ሕጋዊ ተግባር ኢልዎ ኣሎ እዚ ድማ ወታደራዊ ስጉምቲ ንኽወስድ ቅድመ ኩነት ክኾነ ከም ዝኽእል እዩ ዝንገር ዘሎ ሙሉ ብሙሉ ኣብዚ ናይ ፕሮፓጋንዳ ናይ ኣባቲ ኢኻ ክትዛረባ ኣይትኽእልና እምበር ሰራዊት ናይ ዓቢ ታንክታትን ገለን ዝሓዘ ናብ ዓፋር ኣብ ገለገለ ቦታታት ብብዝሒ ሰራዊት የንቀሳቀስ ከም ዘሎን ይእቱ ከም ዘሎን እዩ ዝንገር ከምኡ ድማ ንኤርትራ ከይተቐስሙ ከመይ ገይሩ ክሓልፎም ኣይኮነሎምን እዩ ኤርትራስ ኦፖርቹኒስቲክ stance
Eritrean President Sias Afwerki, historically hostile to Tigray, may exploit the chaos to weaken both Tigray and Ethiopia, potential aligning with TDF faction to undermine Abiy, despite past enmity with TPLF. Listen, تابلالو. نهرترا منجستي مستي ناي تجراي حيله هو حاتن TDF بحدا خوينو نتزول الحقاف نتجراي نمدخام نيتوبيا ونأبو ونمدخام مسوق خون كم زغلمو نزع الدلزي نزع بتشو بعتها تفتيرو زولو كتك عمل كم زغل نهرترا نإنكلود مقبار هرترا زخونة يكون زجبرتو من قصة خاصية لين جت داون بأفق زارب كل خمسة معين نازو. لذي جن هرترا كحوسكا أيكون اللومنيو كمرما ويدا نساتهم حسوت أملهم سلزخون نمبر كيف عارب حيلي وي بدبلوماسك وسيدي يلوز فكر زنبري عصبنا تنايز بلزلو بمنقدنا هي هجراو تلفزيونات ناتو كما يجريو نكوينات وجه اللي إيرتراز بلو إيرتران تايس لازبلات يكوينات وجه again نزوم سبعتياتهم كل عرية ما ينخلينا أجندة زلوم يوم حزب إيرتراجن تخكل الناس إلن ملكتن كل ويا نسعرناتي نسعاد وين نزم عرباو ميديا خنكير عقمية بالله سوري بخال من قديك برخل إيرترا أبتحقنا ترجيتا نهزبايا كتم من زلوم مغنياتو مستيرنا عودنا حزب إيرترا نايم إيرترا حزبا سلزغوني أباتو كيرنا نصرح لنا نسويد ما نزخول فتنتات محجي زباخونا مالتيو كمون بزعباتي أنا بحري دبلوزلو ريجنال اسكليشن هجين تايبلو لو تكوينات ملوك أرنا أفريقيا خصوا له 5 غليم زبلوزلو زغا سلام تايب نعبنا متحاني نعبنا كطحنو سلز دليزلو نملو زوبا كصلو زغل كوينات كغاتم سلز زغل هيا بجاخم تعرس تاتبل كوينات كجمره افركبو نزي كوينات تطو كتبلو فتنو زبل حوسي نعلم ملوك كبر مهرا مالت ستوب ذا نيكست Ethiopian Eritrean war after Tigray ዝግበር ዘሎ ኣብ መንጎ ትግራይ ፋኖ ከምኡ ድማ ሸነ ንኣዲስ ኣበባ ይወፅእ ስለ ዘለው እንታይ ይገብሩ ኣለዉ ዓለም ለኻዊ ኣቴንሽን ንኽትረኽበሉ ምንታን ኤርትራን ኢትዮጵያን ክዋጋ ይዳለዋ ከም ዘለዋ ጌርካ ክሸጦ ትፍትን ማለት እዩ ደብረፅዮን ዝመርሖ ዘሎ ጉጅለ እውን መልሲ ይብሉ ነይሩ ነዚ السراويت بمبت ኖ እቲ ዝጥቀምሉ ታክቲክ ብጽሑፍ ጥራይ ዘይኮነ በዚ ኻ ስምዑ እንዳይሰሩ የተለያዩ አጀንዳዎች በመፍጠር ለይተቀን የሚሰሩ አካላት አሉ ይሄ በጣም ግልጽ ነው ክራይሲሱ እንደ እድል ወስዶ በክራይሲስ ውስጥ የተገኙ እድሎች ብሎ የሚያስባቸውን ለግል የተጠቀመ አካል አለ ሰላም ከሆነ በኋላ የተለያዩ አደረጃጀቶች ይዘው ሀብት የሚያካብቱ አካላት አሉ ከሌላ አካል ጋር እየተሳሰሩ ሀብት እየዘረፉ ወይ ወደ ግጭት መግባት ካልሆነ ግን ተወጥሮ ተመልሰው አሁንም ሌላ ግጭት ለመፍጠር ለይተቀን የሚሰሩ መንግስትን ለማፍረስ በከፍተኛ እንቅስቃሴ ላይ የሚገኙ አካላት አሉበት በተደራጀ መልኩ የመንግስትን አቋሙ ከምትሪ ወደ ለኹም እዚ አካል ናይቲ ፕሮፓጋንዳ ዝገብር ወገን ብልጽግና ስለ ዝኾነ ናይ ትግራይ ካ ስለ ዝኾነ ከበሮ ክሓርም ጀሚሩ ኣሎ ዝኻ ነቲ ህወሓት ዝበሃል ጠቕላላ ከም ሰይጣኑ ሓደገኛ ንሰላም ናይቲ ሃገር ከውድቕ ዝደሊ ዘሎ ግን ህወሓት እንድሕሪ ኢሎም ንዓቢ ውድቀት ስለ ዝኾነ ፋኖ ተተባሂሉ ንዓቢ ሕምቀት ስለ ዝነግር ኤርትራ ክብል ክኽእል ኣለዎ ስለምንታይ ናይ ኣፍሪቃ ሓያል ጎብለልየ እናበለልካ ከለኻ ሓደ ንእሽተይ ጥቕ ጉጅለ ፋኖ መፅኡ ክግምጥለካ ክመፅእ ከሎ ሕማቕ ዕድል እዩ ሕማቕ ዕድል ናይ ብሓቂ ዝሕዝን እዩ ንኢትዮጵያ ወሪድዋ ዘሎ ምክንያቱ ሌላ ዓቕምኻ ትፍክር እንተነርካ ዓቕሚ ዘይብልካ ጎልፎታት ደራሪብካ ቀላፅም ከም ዘለካ ጌርካ ኣክስ ትገብር እንተነርካ ሽዑ ሓደ ንእሽተይ ዕጡቕ ጉጅለ መፅኡ ስልጣንካ ከውድካ ምስ ዘለየ እንታይ ትገብር ናይ ዓቕሊ ፅበት ኣሜሪካ ኖ ቻይና ዲያ ኖ ኩለን ክሓሚክሉ ስዑድያን ካልኦት ግብፅን ብመንገዲ ኤርትራ ገይሮም ይሓርሙን ኣለዉ ክትብል ኣለካ ኣትሊስትስ ክትሕሱ ክትክእል ኣለካ እቲ ግደ ሓቂ ግን ደብረፅዮን ዝመርሖ ዘሎ ጉጅለ እዩ ራዕራዕ ይትይሉ ዘሎ እቲ ራዕራዕ ድማ ካብ ይኮነን ዝብገስ ዘሎ ምስ ፋኖ እውን ርክብ ኣለዎ ስለ ዝበሃል ዘሎ ድሓን ካብ ኣፎም ኩሉ ነገር ጭብጢ ብጭብጢ ክንሪኦ ስለ ዘለና ኣገዳሲ እዩ እዚ ኩነታት ክንርድኦ ዘለና ንኣብነት ምስ ፋኖ ርክብ ከም ዘሎ ደብረፅዮን ተዛሪቡ ነይሩ እዚ ኩነታት ንፈጥር ስለ ዘለና ምስ ፋኖ ርክብ ኣለዎ ጀሚሩ ኣለዎ ዝብል ምስ ግብፅ ርክብ ጀሚርና ኣለና ዝበለ ዝኾነ ደረጃ ኣዛዝ ፈልጥ እቲ ናይ ርክብ ማሕበርና ድማ ኩሉ ኣደባባይ ዝፍለጥ شغل ركب جميرنا لنا قال زمنا سوم سير تراز قبر ركب يكون امتحان حبي حد سير تراز قبر ركب وين مثل منجست سير تراز قبر ركب سير تراز قبر ركب بس هون من قدي نوع سير منجست سير تراز قبر ركب انصر زخون حي
أنصار فدرال سرعة من قصص قدامه زخون حاجة تقولين قد أمن تاي تمسرنا أنا أمن تاي تمتنا تمسرنا سرعة يقول هنا ثابت. New geopolitical crisis. Tensions between Ethiopia and Eritrea are escalating, not just because of old rivalries, but due to a growing web of foreign powers competing for influence in the region. Last week, reports surfaced that Saudi Arabia is said to invest billions in Eritrea's Asab port, a move that could fundamentally alter the balance of power in the Red Sea. Just days later, Eritrea sent a high-level diplomatic message to Riyadh, fueling speculation that this isn't just an economic deal, it's part of a much bigger. حجي انتهينا نرزلنا تي إيرترا السعودية جراتو زبحال زلو الزارة بارسنا خونيد متزالو بزحات سبات جي زي فيكس نيوسيو زترقاقز حبريتا يكونن منقس السعودية يتزاربون قلا يزبل منقس إيرترا ماس وقعوز غونه مسينا حيل بوقعي ركب جيري فلت بفلاي نشكيرو تزملكت مسقبت استقبرون نشتي انتهينا سمعنا نمبر اي تزربن سلازي اندحري تغيرو جاي تقبران 100 كونفيرم قبري كلني يعني التكوناتات نتنبيب كايا جن البوسيبيليتي سلازلو يكل سب زعبوك زارب زك تجدده نجيركم نيره تقولون اي سعود عرب قد محجي ايرترا امارات بحسب كله امارات نخوص السعوديه بزيها طليبه امارات كابت بوتات تكرحق عليهم زبلو نيرو ريت سي فورم دما بمتكل نايك اي بحر زي يكون حيله ابت بوتات كمتي يبلون ስለዚ ከምኡ ስለ ዝኾነ سعود عرب ابز بوتازي انفست فقبر تخل داي تخلن it's obvious I've got a point كن منتاي بليونات ديو قال مالت حط خالارسيو ازي ነገር እዚ ድማ ኮንፊደንሻሊ ክኸውን ዝኽእል ምዝ ሕጂ ዘሎ ናይ ኩነታት ናይ ረስኒ ወቅዓዊ ምግባር እውን ትርጉም ስለ ዘይብሉ ስለዚ ኢትዮጵያውያን ነዛ ጉዳይ እዚያ ክሳዕ ክንደይ ክሳብ እስራኤል በፅሖም ከም ዘሎ ከተሓዘልኩም ስለ ዝኾንኩ የስምዑ ኣብዚያ to Riyadh, fueling speculation that this isn't just an economic deal, it's part of a much bigger strategic shift. For Saudi Arabia, it's a power grab in a vital maritime chokehold. For Eritrea, it's a lifeline to flex muscle against a simmering Ethiopia. And caught in the middle is Ethiopia, a nation of 120 million people, landlocked and increasingly surrounded by powerful foreign nations playing their own political games, being pushed into a corner. داي مريت كذا وداي أبا من قرأ قرأتي يا خاطب بزخانة خوينو تي إثيوبيا زبال هاجر أبز قدايزي تزعبيك خسر زخل والحان تستجبت أنا جرزي بلو كم بهق زس أنها إيرترا نلولاو مريتا مزدلي تحجر كسر عدما نبور قبول نجاريو ترجم له مزدلي تحيل كسر تغلي إيرترا دما من البات إثيوبيا ببز حزب الله جرجرات بالتخليقة إيرترا كي تبقست كلا بسرية كشوني دليل مالو إثيوبيا أنا بزوانزي إيرترا زخوني يخون تبقسك وسدت كلا توجد ناتو انتاك جبرهم زخول فلوتي نيرو منستر قدات واتساي ناتو كرتونا يخولي ما بزبالو ويا جمير له ناب إسرائيل دما كيدو مسنا إسرائيل منستر قدات واتساي ترخيب له زخا بقى تفانا انتاك كرتونا تخولي كال زخون نجار كبحالو زخلا يكونن مهنياتو أبغون إيرترا قبت السعوديين كم زلوا أصلا فلت انتاك جبرهم دفتون زلوا إسرائيل أبغوننا ناخد كون إسرائيل كتحجزنا لوا بمبالي مدمتسلو إسرائيل أبز قدايزي انتاي زقتوال لوا مالت التكونات مستقرأي زقبر زلو مستيبيا وكونات زقبر زلو مس إيرترا زتحاز يبلون إيرترا تمكة هجر بفلا السعودية أنا بإيرترا كبس ندحر خوينو إسرائيل سأقام ديون دحريلكا سأقام هيكونن of course نساتهم إثيوبيا كمت إثيوبيا مجابرة أنا توم خون زخلص لزخونة كم كلام ندحر خوينو كم إثيوبيا كدليل خوليهم السعودية أنا بإيرترا ممسوقن ني أمريكا ني إسرائيل لعول سقعت كفتر زخل كونتات كلي مبش كمان نتحوت عم كوزار أدفانتج كبرنا يخلي السعودية مسانا نتك رجوز خانق وطباوزون ويكا تكهي بحر ركعتنا كله ز motivations اللي حيل سلز خان إسرائيل هم غيكونن بحفشة جبتن السعودية أن إيرترا خد الجفان تقينا في الله جبتي جيوبوليتيكا ومقارنتنا إسرائيل كوينا ونسلة الرأي ناي جدن إسرائيل قال لنا جرك حق زنا يخلي خوني كابزبل ناب إسرائيل كيدوم زعبا حبراوي شركة نت كزرار بمخانهم بفلاي كم أرسد ماتي تيروريزم أب سوماليا الشباب زقبر زلو جرجل زلو بزعبو كم سزرار بوز قالت حبريتا جرم نيرم حنت كابتي كجبروا زخولو إثيوبيا إزياك تكون كم تخل على ما بكم زي نوتي أبزلات له أبي أحمد كان تاي جبر له نزبل أبي أحمد أب فلوي ناي سبورت كونديشنينج أند نتوم أبتكو زلوا حلفتي كابهم للعلي سبورتنيا مخانو كأمنا ميزفتن كل جزء مالت ولا حنت سبورت ده يفلت كونه خليه ما بكبابي يمكن نعناي بيجي يبلهم قال إجراء أنكف تغل قال إجراء كسبر تغل ويدونو كم تري وازل لهم ندي حريز زبزب تبلا لا حجرنا عنوز زبزب تبلا لا نسدما
اب ستاديمات يزورالو انتاي زخا كل ነገር ሰላም ከም ዘሎ ናብ ምዕባለን ናብ ስፖርትን ናብ ካልእን ከም ዘለው ንከተም ፕሮጀክሽን ንክገብር ዝገብሮ ዘለዩ ستاديم ኣለና ንሕና ብህንፀት ኢና ዘለና ኣብ ፖለቲካ የለና ሊሉ ነቲ ናራቲቭ ክቅይር ይዝፍትን ዘሎ ቱ ሌት ነገራት ኣብ ኮሙ ክኸይድ አይከልኒ መልሱን ይበመነሮ ጋፊዎች ቀናህ ምናምን ይሉኛል በመለስ ሊቀና ይችላል በኦባማ ሊቀና ይችላል ነው በፕሮባብሊ ነው I wish ይሄ ሰውዬ ሀገር አረጋግቶ ኢኮኖሚውን አሳድጎ ምን ቀናበት ምትቀናው ሰው ሲበልጥህ አይደለም እንዴ ሰው በስራ ሲበልና በውጤት ሲበልጥህ ትቀናለህ I wish እኔ አብይ በእውቀት በብስለት በብቃት በሊደርሺፕ ስኪል ሀገር በማልማት ሀገር በማረጋጋት ጀዋር ድማ ብዙሕ ግዜ ንዓቢ ትቀንአሉ ኢኻ ነፍስኻ ምስ ዓቢና ወዳደርካ ስለትቀኒ ኢኻ ትፀልኦ እዮም ዝብልዎ ንስኻ እንታይ ዝምልሰሎም ዘሎ ትቀንአሉ ሰብ እኮ ብገለ ነገር ካባኻ ዝበልፅ እንድሕር ኮይኑ እዩ بتمرت ديو بمحدرة ديو ببقعة ديو قال أنا قرد بلص أكان دحر قوينيو بر بزي تبلص قلو تقان علو سبسي كاباخان زبلص تقوينيو نزي سبزي انتهى قان علو يحفرو اللمبريلو كما يورو مسلو زخونة نحاقر إثيوبيا كمرح كله أب زخونة مقابايا كخيط كله بس مراحتك الرهب كله كما يجيرنا دينا نحفر سمعوا بزنتهي لي زاربهم قات بلطون تقايتو بياسكنا I wish that was the case no እኔ አብይን አፍርበታለሁ አልቀናበተም ኦሮሞ እንደ አንድ ኢትዮጵያ እንደ አንድ ኦሮሞ እንደ አንድ ኢትዮጵያ ዜጋ አፍርታለሁ ይሄንን why are we lying to ourselves የዛ ሀገር ዜጋ ሆኖ እሱ ሲናገር ጫማውስ መግባት የማይፈልግ ሰው ነው ያለው እንደኔ ደግሞ የተለያዩ ሀገር ሞራን መሪዎች በየቦታ ባገኘን ቁጥር ያ የናንተ ሰውዬ ጤነኛ ነው እንዴ ሲሉን እሱ ሚዲያ ላይ በቀረበ ፓርላማ በቀረበ عفشان انتهي زبل زلو إثيوبيا 120 مليون حزب له عند عريلكا كاب عبي زبلت سبي بلنان ويون كم عبي بلنان يلكا نعو بقنا زحفر عبي زحفر دامبر زغن مراح يكونن دارجا بسنكو أبناء توت في نازلوسي كابز سنتاينا خنك أني زبل زلو أوكي ملسنا بلس كابتا عن تبزنا برد عرسي بتقرنيا سن على اللو بتقرنيا هملسو زي حقه وعطو بحال زي حقه وعطو اب تግራይ يبلنا عطو له عطكو كورد زغبو ب10 تشحات قصر لنا كمتا زولكو مس ኤርትራ ركبلنا زولو ودخدخ زولو توسن سوات له توم توسن سوات توسن مخانم طرح ግን كنري يبلنا سوم زوافرو حيل له سوم نغغليو ጉጅለ ጉባኤ ስለዝገበረ ነው ደግፍና حدنا هنقبرنا زولو سوات له حزبوغل መንግስት ኤርትራ ነዚህም ናይ በሐቂ አምነው እንደው ይፎቱም እንደው እሱ ካሊ ጉዳይ አይፎቱም እና ነኩም ኮም ይዝፈልጥ አትሊስት ውሱን ወርክምስ መንግስት ኤርትራ ስለዝነበረኒ ነዚህም ከም አበይቲ አሴቱን ዝወስዱ ይሆን ግን ከም ዩዝፉል ኢዲየትስ ዝወስዱ በሐቅ ዝፈልጦ ማለት እዩ ተጠቂሞም ከም መሳርሕ ተጠቅምሎም ዝለሉ ይፈልጥ حرت ጭርሖ ተደጋግሞ መሐቂ ዝመስለካ وقرو مس حاونا حزب ኤርትራ خوينا ማለት ሓደ ነገር እዩ አحواتون ስለዝኾነ مس መንግስት ኤርትራ ዝባሃል ግን ወይ ከተተዓረቀለካ ዘጥፎ ጥፋት ተቀበል خللو حቂ እዚአውን ከይተገበረት ወደኸደኸሎ ገገለ ሕዝብ ታባታት ጎቦታት ኣብዚያ ኮይና ክንዋጋ ገለ ዘሎ ለትግራይ ናይ መዋጋ ሜዳ ክገብር ዝጓየ ሰብ ተحلفነት ዝጎደለ ሶዚ ናይ كم تري ود لهم ጌታቸው ረዳ ክጭደት ጀሚሩ ስለዘሎ ሓደ ነገር ይዝበር halka ተሳዒሩ ከም ዘሎ ይድርዳካ ምክንያቱ ኣመና ዘረባ ዘብዝሕ ዘሎ ኣብቲ ፖለቲካል ዲስኮርስ ናይ ትግራይ ዝነበረ ተሳዒሩ ወፂሎ ካብቲ ጌም ታሊሉ ሕጂ እንኮ ተስፋናቱ ብልጽግና ወይ ወንቲ ፌደራል ዝበሃል ሰራዊት መፅዩ ስጉምታ ኣብ ትግራይ ክወስድ እሞ ቦጌሩ ኣብ ስልጣኑ ክመልሰሉ ዝኽእል መንገዲ ክርኢ ወይ እውን ኣብቲ ኣብ አዲስ አበባ ዘሎ ስልጣናት ከምቲ ናይ አብርሃም ደጎሎ ዝበሃል ካል ቦታ ከናደኽል ኣብ ካል ቦታ ካኣቱ ይኽእል እዚያተላ ኣምሓሩ ነዚ ኩነታት ብፍላይ ፋኖ በቀረባ ይከታተልዎ ከም ዘለዉ አብይ አህመድን ወደ ትግራይ
ጦሪዞ እንዲገባ አብይ አህመድን ሲጋብዘው ሊደርስ በትግራይ ህዝብ ላይ ሊደርስ የሚችለውን እልቂት ያውቀዋል። አሁን የተፈጠረው በጌታቸው ረዳና በደብረጽዮን ቡድን መካከል የአርባ ነጋሪት ፖለቲካ ምን ያልነው ማለት ነው። የስልጣን ግብግብ ነው። መሰረታዊ የስልጣን ግብግብ ነው። በዝርዝር እንመለስበታለን። ወላ ይሄ የስልጣን ግብግብ ጌታቸው ረዳ አብይ አህመድን ጠርቷል። ዓለም አቀፍ ማህበረሰብ ጫና ያድርግ ብሏል። አብይ አህመድ ግን ወታደራዊ ኃይሉን እንዲጠቀም በር ከፍቶ ለኦህዴድ ጦር ይዞ እንዲመጣ ዳግም እቲ ኣብ ትግራይ ተፈጢሩ ዝነበረ ነው ብሕዋን ተዛሪብናሉ ኢና ነታ ኩርሲ መንሓዘዩ so at the end of the day ነታ ኩርሲ መንሓዘዩ ነታ ኩርሲ መንሓዛ ግን ክልተ ዓይነት ገጻት ኣለዋ ጌታቸው ረዳ ጉልባብ ናይ ፌደራል ተጠቂሙ እቲ ህዝብ ትግራይ ሲ ናጽነት ክንከውናዶ ሃገር ክንከውናዶ ኢሉ ብዙሕ ዝተቃለሶ ትርጉሙን የብሉን ማለት ይቡ ሙሉ በሙሉ ካብ መጀመሪኡ ኣብ ትሕቲ ኣብ ክኸውን እዩ እንታይ ክትገብር ዳ ናይ 3 ዓመት ኩናት ኣካይድካ አዲስ አበባ ንክትመለስ ኢኻ ተኻይድካ እቲ ኩሉ ተዛረቦ ዝነበርካ እንታይ ስለ ተቀየረ ሕጂ ኣብዚ ምስ ኣብ ክሰርሕ የተብለለኻ ሓደ እቲ ካልኣይ ትግራይ ዝበሃል ዘሎ ተዋሓድ ግን እንተዋሓደ ናይ ትግራይ ኣብቲ ቀደም እውን ምስ ኣቢ ብቀረባ ንክሰርሕ ሽግር ስለ ዘጋጥሞ ተዋጊኡ ሕጂ እውን ዘድሊ ለውጥ ስለ ዘይረኸብና ክንቅፅል ኢና ቃልስናይ ዝብል ዘሎ ስለዚ ነቲ ኩናት ከም ዝጀመሮ መጠን ናይ 2020 ኩናት ዝጀመሮ መጠን ተዋሓድ ኣብዚ ከምዚ እዋን እውን ወላ ሓንቲ ካብቲ ስትራቴጂካዊ ሕቶታቱ ዘይተመለሰ ክነሱ ኢዱ ክባይ ክልኒ ስለዚ መን እዩ ኣብቲ بعبي وانصار إثيوبيا كم زي حجة تاجور ردا خوين زعاتو زلو مليون سب سطفا خاندر خوين انت قبر تقاليس كاي انت واحد علامات تخت تكبرك كلا لك ولا وين بوحد كفا سلازي اتحاد دما ربحانا سلازي تحلوه مس فدرال بتخكل كنزرارب علنا سالساي اكل خوينو كاتو حجي كانت بوتا كو حسيل زعاتو دما قبول كم زي كونه تغليص لابزر سمعوا بتግራይ ንዝኸፋ ሓደጋ ምቅላዕ ይካልን ኢልሎ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ በሎም ዕለት 3 መጋቢት 2017 በዚ ሰዓት እዚ መግለጽ ዘውፅእ እንትኸውን ሰራዊት ትግራይ ጫፍ ብልሕመኸተ ኮይኑ ህዝቢ ትግራይ ካብ ጠቅላላ ጽንተትን ምድሓን በመስዋዕቱ መቕሰልቱ ንዘለዓለም ዘይርሳዕ ወርቃዊ ታሪኽ ዘመዝገበ ህዝቢ ሓይል እዩ እንትብል ሰራዊትና ምእንተ ህዝቡ ዝኸፈለው ከቢድ መስዋዕቲ ብዝኾነ ቃል ክግለጽ ኣይኽእልን ብምዃሉ ድማ እዚ ሰራዊት ረዚን ዋጋ ከፊሉ ብዝፈጠሩ ዕድል ናብ ስምምዕነት ፕሪቶሪያ ኣቲና ኣለና ስለዝውን ነዚ ጫፍ ብልሕመኸተ ዝኾነ ሓይሊ ከይሓስካ ዝረጋገጽ ድሕንነት ኮነ ብሄራዊ ረብሓ ክህሉ ኣይኽእልን ብድምር እውን ሰራዊትና ተማሊ ኩሎሚ ዋሕድ ሰላም ህልውና ድሕንነትን ህዝቢ ትግራይ እዩ ኢሉሎም ግን ተዋዕና ዛዕባ ግን ህዝቢ ነይሩ ኣይወፀን ሕዝሪ ህማ ተጋሂዳና ምስ ህዝቡን ይባእሱ ወሲ ከዲዑ ዝበለና እንታይ تمال مشهد كان تاجروا ما أززتي أبركم أجركم يلو كم زولكوا يمسيناني تمال ركا بربار ركم كم نريد لنا قد عينا تجراي أب حد أقدس مدرخ بس كم زلون كابزين نيو بزحات كيلاتات كم زبلو زلو نافكوينات كم رحلو زخل زبالة زعبي أدل كم زلون أتقول دايدما عفر كبوات حنو زبلو وجنات ويبلو لو نسمع لنا إحنا دما نتخططلنا نتزولو كنتات كنقلص لكم كفتنينا قن نايز مودا قن نقرا من قدام حلفتا فتير لهم زلو حق تقدم كنري إذا كنا تنسألاليو دوب عصب زبال زلو وا أكارتا غيرو جفتكو بكورينا هنا أبي إيشاسنا أبي حمد إنك أبي حمد لكو جفتي بوي أراهم منه هل كان سخن بقيت أتمنغو هل كان أتمنغو كيفو كل عسبنا أنا ما قلت بايلو كل تاي وعلا من فلت إحنا بعلنا مسزبنا أو دابنا زجبرنا وعلا لنا نبي أحمد دفيو أنت تجارو جيروا كندي عن وترينا حجي أنا تجارو دفيو أنت بالتقنادي ويانصار غزاو منغست غيرو نايصلو ازي سبزي حلفتا فتيرو له خمسلو اندينا نرزلنا تحلفتا دما كاب منتاي زبغس ندريلنا كلها بوليتيكا د حسبا زنبرت تموت سلازلايا مغنياتو هو حد تسكيمم ابس مرابطهم منالبات حلمكوا كالك خون خلي جن زخونه بيت صحفت كركبو زخول مغنياتو اوفيشال صراحه وني بلو انت سبتي
كما يجري ينابر I don't know درجات مرت ممهريو كابو زحلفه ግን ዕምቆት ብዛዕባ እዚ መጽናዕቲ ዝገበር ኮውን የብለይ because he doesn't even deserve that ብዛዕባ መጽናዕቲ ክትገብሩን ዝገድድ ምክንያት ስለ ዘየለ ብሓፈሻ እቲ ሓለፍታ ናይ ፖለቲካ ንረለና ሓደ ሰብሲ ህያብ ስእልን ድሕሪ ብካሲ ስእሊ ናይ ገዙን ድሕሪ ብካት ናይ ዋይት ሃውስ ስእልን ድሕሪ ብካሲ አይ ዋይት ሃውስ ናይ አሜሪካ ንዓኸ ተዋሂብለ ማለት ድዩ ህያብ ተዋሂቡ ይፈልጥ ንምዃኑ of course ስእሊ ይቦ ስእሊ ክቦ ይኽእል doesn't matter but anyway እቲ ዘረባናቱ ኩሉ ግዜ death on arrival ይብልዎ ክመጽእ ካብ ኣፍኽ ወጽእ ከሎ ዝሞተ ዘረባ ምዃኑ ምክንያቱ ብጭብጥ ምዝራብካ ጽቡቕ እንድዩ ታይኮና ናብ ሓራጅ አይንወርድና እዚ ሃገር እዚ ህዝቢ ኣብ ሓራጅ ዝወርድ ህዝቢ ይኮነን መሬትና ሸጥና መሬትና ከፊትና ንዝኾነ መዳኸሪ መሬትና ንህብ ኣይንኽእልን ሓይሊ እናተሰምዖ ዝኸደ ዓሻ ምስ ከውሒ ተራሲሙ እንታይ ይገብር أنا دقسات مستطاف يكون أنت وانا نجار كاين تاخذ بالكال فلت نكل على لنا حجز الله فيش كادورنا نتي أدماس كيري خلك لنا هو نخير كنت دورنا مش حلفت أدماس كاب قدمي الله حلفنت نعونا من فتسام تلو خوي زلنا سلازي حجي حجين تايو تتساقم أقاتيم زولا بزمسيلكم كلها جيم بلان نايت بوليتيكا ميتايا مهنياتو مس أبي حسيبهم نيرم أبد ما من البات نزيوم كنت كمالهم تخيني من البات مالتيو نناي تقرأ حيل نمت ممان أب تقرأ بوتا تدقيمو مستناي تقرأ حيل حواويس قلنا قرك قبرنا بيرتراد أمبر إزيوم نبينهم أدي سابا كوفيلهم كقبرولو زغول كسهارا مخانفة التي سو أبي بكابزياتهم كروح بزغلي يلا تناي تقرأ حيلي جيتاچو ردا مسيد سألني يرجع لما جيتاچو ردا تماري خلو فرصة أركب هذه مخيد له سلزي what do you do أبير ترى أبدأ تمس أخدمه تقبلنا تيابل كان مهنياتو قال سيك قال ستقرأ يويز بالنيرو سلزي تي قال سيك قال ستقرأ عند حرقينه مس أبك خسر أنت له أبدا ما حسب فوسط تدي وسطكو كحرد دليك حنق دليه يدبل له سلزي نايز بوليتيكا وأكايدا أب بجرمن ساكاسا زبلو له ماكينة ترجع له أموداتا كابوك تحلف هاي تخلني خازب لك كامل كزلو له ساكاسا نبلو ساكاسا أتيلو سلازي كيدو كمل لستراي زخل كاو كحلفوا له زي كل درجة يبتعو أتزي حزن كفال نتي بالديمقراطية رزق عدد زنبرة قال كفال أب قوليتي ووم أب تقرأي بوتا كم زي بلو أب إثيوبيا بوتا كم زي بلو كابير تراين لما نويح وان كابزوج نويح غير نير سلازي نير ترات زبالة هي بيزي سبز مخنياتو نتا أنصار إيرترا زنبرة أقالتي زقة سب أون سلا زخنة بعفشة كاب إيرترا زمتزور الحبريتا خنتاي مسن دحريلنا مجمريا زيا كبر كتبوا حباز دلي نقرت الله زيا إيرتراويان تغماتو ناي تكساس مستيت كروز تبعلي حادث عبي سنيتر أقدس بوليتيكانيا ندونالد ترامب دما قربو زخنة ستيت تكساس دما أقدس باور أم ريبابليكانيو مسو أب كونغرس كيدوم كم سرا أب كونغرس سيناتور دي ولا أبان لاي بايتو I don't know مسو كيدوم what is it Eritrean American delegation representing the MPDG Texas chapter and had the pleasure and honor of meeting Senator Malati Ted Cruz in person yesterday at Capitol Hill. We extend special thanks to his staff and their hospitality and warmth. This is brilliant step. كمزيلو تعب أمريكا زغمت ሕብረተሰብናትና ነቶም ሴኔተርስ ናይ ስቴትናቶም ላይክ ኣብ ከምዚ ዝያዳ ክስራሓሉ ምተኻእለ ነይረ ኮይኑ ይስምዓና ኣሜሪካ ቀዳማይ ፀላይ ናይ ህዝቢ ኤርትራ እንድሕር ኮይነት መንግስቲ ኤርትራ ነቲ ህዝቢ ኤርትራ ዕንቅፋታት እንተኮይኑ ኣብ ዘበነ ሪፐብሊካን ኬትካ ነቶም ሴኔተርስ ካብቲ ግራስ ሩት ናኸትካ ክትረኽቦም ትኽእልካ ኣብቲ ፖለቲካ ሼፕ ክትገብር ትኽእል ኢኻ ምስ ግዜ ለውጢ ከተምፅእ ትኽእል ኢኻ ኣ ብሪልያንት ስቴፕ مور كده فعل زلوا بكل ستيتس ناخدك مستم أبت زلوا سنترس ركب مقبار أمانة قد سنة زلوا غيني سمعني لوبي مقبار ما بخمس من قديها كتجبر تدخل جراس روت حزبي أكيبك أبالات نايتي مرات أكل سلزخون نشاطهم تسمعنا سلزلهم نبي حق كده زبليو الزر ركب استخير دما نبي حق كده سيلوني أبزي إنيشيتيف تساتفكم كل هاتكم دما big compliment باي وجن صبغ صراحة well done keep going كم زعينات بزو صراحة بزو تبقصوتات كنرى دما ندل مالتي يمنون نغتل زياس كسمعوها
አባልና ተወልደ ወልደ ገብርኤል አስመራ ቀኒዩ ተመሊስሎ بعرفت مالتي قرب ككافلنا عديمي له تولد كلت حطتاتين زلوان مخنياتو بجيزي مخنيات تقدامي سز حفشة وتعزبتك بإرتراز له خنتات من نبابرو خنتات تهزب قلت قلنا ومن يا بزعبا من بابرون كنتاتن كن بزرابنا انتاي تنكف كبردلي دمس امريكا بي او اي اب ارتراز اللي هو تبصحنت بزقرم كنتات كعل قمتي بتعمي سفح سمعي خمزلنا ايو بدقيق كن كتاتلنا ايو كابزا زربات رايس كسمعو حزب ኤርትራ ካብ ሚድያ ዝተዓፅወ ብደካ ድምፂ ሓፋሽን ኤርቲቪን ካልእ ዝኾነ ይኹን ክሰምዕ ዘይተፈቐደሉ ህዝቢ ኣብ እስር ቤት ዝነብር ሰሜን ኮርያ ናይ ኣፍሪካ ኣብ ኤርትራ ክንደይ ድሽ ከም ዘሎ እቲ መንግስቲ ክንደይ ግዜ ይዛረብ ኩሉ እቲ ድሻት ድማ ናይ ኤርትራ ኤርቲቪ ኣይኮነን ዘመሓላልፍ ሲኤንኤን ዝደለየ ሲኤንኤን ሪ ቢቢሲ ዝደለየ አልጀዚራ ዝደለየ ኩሉ ዓይነት ኢንፎርሜሽን ንክሰምዕ ዕድል ኣለዎ እቲ ህዝቢ ተርዲኹም ኣለኹም ግን እንታይ ዝብል ኤርትራ ዝተዓፈነ ዝኾነ ይኹን ሓበሬታ ዘይረክብ ካብ ኩሉ ነገር ዝተነፀለ ኖ actually that's not true ምስክርነት ድማ ቮይስ ኦፍ አሜሪካ ይመስክራሉ ማለት እዩ ክሳብ ርእቶታት ዝህብሉ ኣብ ኣቀራርባና ከይተረፈ ሓሳቦም ዘካፍልሉ ኣገባቢ ዘሎ ስለዚ ምናልባት ፅፉፍ ሓበሬታ ولا سيرفي يقبل يخون ودا اساس يقبل يخون زحاشه مخونه نبتنا برا كنكاي تخينا قمي كل تعمت فرقان كيدنيره لومي زياده هاي حزب منقسقاس ري نفنق مسكوت كيت سفح زخونه هاي حزب منقسقاس ري ابتي كتما اب قطرات ون كومو كنكتما يكون نمبر بزخونه خوينوتي حدا زراو حدا فتح الكتريك درجه تفتح بالك قال كاب طر جميرو زي تفتح ما يالو ناي ما يتقم كم زلو رايكاتي خالتنا برا ابتي دشيت علاقات ملؤ سبن كم عقمو يجزء عقم زي بقول له عبد القنات نبر زخونه خوينو كن ملؤ دكانات زلوس بقى ينقسقس طبعا كل قربا زسكف كنت تراعي وتسمع أنا فريه زلخو نزي gazetanya ናይ voice of America شعبيا أليفهم الله قال كبلي يوم هجي مالت of course نا شعبيا إذا الله وزي voice of America أليفهم حزام الله كيبلوا كابس روحه كمان أنا سقعت سمعنا له جوكا سايد يوازي زلخو سبزراي كزارب زغل أي بحكي كبير ترى بزح سلتات نعوزن صبارق ونكوز سنهيو جن يغني لنا كم زعينت تخكلني حبريتا زرا خايا مزراب دما اتزبل زي ابير ترى زخي زلو سبونكم يزبل زرا خوي زرب زلو يزبل بحفشا قد زي را خايا حسو زبل ببروباغندا بصدن زعوره ميديا سل تقاوم زبحال اكل سل زلو كم زعينه زينا خصمع كله دخام لبي يفطرلو ستريس يفطرلو ጭንቀት ይፈጥረሉ ምክንያቱ ኤርትራ ትመውት ዘላ ሀገርያ ዝተረፈየ ብላን ኩላ ኮ ተደቁይሳ ኤሌክትሪክ የለን ዝኾነ ምዕባለ የለን መንሰይ የለን ክትብለ ጥራይ ዝደሊ حماق አጋጣሚ ኮይኑ حماق ዜና ጥራይ ክመጻካ ከምዚ ዓይነት ጽባ ዝነበረ عقم زي بقول له عبد القنات نبر ዝኾነ ኮይኑ ግን ملؤ دكانات زلوس بقى ينقسقس طبعا كل قربا زسكف كنت تراعي وتسمع زبهلالو اب مفارق ورح لكاتيت بريزيدنت اثيوبيا نبر دكتور ملاتو تشومي عمر بحابريتا الجزيره دحرز صحافو عنقصن بوغن ኤርትራ ከምላሽ مستوهبه ابت زوبا خوينات كيف ترزبل سغاتات بزحات كخسمعوا نيرمو بزعبا زرق ነገር አለው ዶፍት ባይታ هو حجتي زينات حزب بملك كتاتلو بدمص امريكا بفلاي كتاتلو كل سمعوا وي تزبلكيون دحريو اتي منغست اثيوبياون اتريتو ناي ولقريتو يزبلون قال ملاش توهيبو نيرو نزو كل كتاتلو ويم تي دحرواي مرسي قرب كرغاغو اميخل سخون خوينا بايتا زرعي ولا حانت ነገር የለን ابتي ازرا اخو مالتي ابتي عابي غفي حاسمران نبت خبابن كنجمر نزي أمانغو سرعات بلتقنا نا إثيوبيان هقدفن تخصيتو دولو نا يكينات وطرة أساسيرو لومي أملا أسمرا كل من محضرات نا كبابيتات مالتيو ترو حسوتري واللهم again أبايتا زنبري حساوي خايب لولوك نديق زيو أمانيل حسيخا حماقيقا جنرال صادقان حسي خايلوو ጌታቸው ረዳ ሐሲ ኻይልዎ በኤርትራ ደማሐጂ ቮይስ ኦፍ አሜሪካ ሐሲኻ ዘየለ ተዛረባለኻ ይብሉ ወለው ናይ በሐቂ ተሐዝነሎም because again بيمان ጸጋመን ሐሲኻ ዝብል ጥራይ ሓበሬታ ክመጸካ ከሎ ካብነኔው ክንዛረበ ንኽል ወይ ውን ክንብሎ ንኽል ነገር ውን የለን አንተ አርቲክል ነራትን እንተ ድረግባ ነረ would be great but I don't abs ከባቢ ሪያ የለኹን
يمسكنا قلنا كداليا ገለገለ تعليمات يكايد ዝብሉ ካለው ብዙሕ ግን እዚ ካ ብናይ መንግስታዊ ምንጭ ኣይኮነን ግን ከምኡ ትሰምዕ በታ ሓደ ካ ኣብ መምፅአይን ወላ ሕጂ ንሪኦ ዘለኹ ከዓ እቲ ምብራቃዊ እዚ ዝበሃል ሰራዊት ናይ ኤርትራ ካ ኣብ ስፖርታዊ ንጥፈታት ከም ዘሎ ከይርኤካ ብሽለታ ثانك يو كبر غازيتኛ ثانك يو አመስግኖ ላይ ድማ ንቀፅል ና UN Technology Bank for least developed countries ዝብል ሓደ ፍሉይ ልኡኽ ናብ ኤርትራ ኣትዩ ከም ዝነበረ ዝዝከር ኮይኑ ኣብ ኤርትራ ሪኦም ምስ ኤርትራ ክግበር ዝኽእል ኣገዳሲ ምትሕብባር ብምባል ኣውፅኦም ነይሮም first mission to Eritrea ብምባል focus on development goals ከመይ ጌርካ ምስ ኤርትራ ክሰርሕ ትኽእል ብፍላይ ድማ ኣብ ምንታይ ዘተኮረ እዩ the visit aimed to identify opportunities for science technology terms of law using science technology and innovation science and technology ፈጠራውነትን ተጠቂምካ ነቲ ናይ ኤርትራ ብፍላይ ኣብቲ ናይ ቁጠባ ኣብቲ ናይ ባንኪንግ ሴክተር ከመይ ጌርካ ከተማሓይሽ ከም ትኽእል key areas ብዙሕ ፖቴንሻል ከም ዘሎ ኣብዚ ንክትሰርሕ ብሓባር ሰሪሕካ ክትፈትሖ ትኽእል ኣብ ኤርትራ ብዙሕ ዕድላት ከም ዘሎ እዮም ዝነግሩ ዘለዉ ብፍላይ ድማ ምስ መንግስታዊ ትካላት ምስቲ ፕራይቬት ሴክተር ምስቲ ኣካዳሚ ናይቶም ዩኒቨርሲታት ማይ ነፍሕዱ ካልኦት ብሓደ ኮይንካ ኣገዳሲ ስራሕ ክግበር ከም ዝኽእል digital transformation potential ab digitalization ድማ ዓቢ ፖቴንሻል ይራዮም ብፍላይ emphasis was placed leveraging technology to empower education, healthcare, and agricultural productivity. ስለዚ ኣብ ሕርሻ ኣብ ትምህርቲ ከምኡውን ኣብ ጥዕና ዘተኮረ ሳይንስን ቴክኖሎጂን ኢኖቬሽን ክትጥቀም ከም ትኽእል ሌሎ ኩሉ ድማ ኣብ ዓዲ ዘሎ ቴክኖሎጂ ዕድላት ወይ እውን እቲ መንእሰይ ሓድሽ ነገር ነቲ ዓዱ ከገልግል ዝኽእል ንኽፈጥር ደገፍ ክግበሮ ከም ዘለዎ ዝብል ዝያዳ ክስራሓሉ ከም ዘለዎ ገሊፆም ኣለዉ ተስፋ ንገብር ኣብ ዝሓለፈ ባንኪ ልምዓት ኣፍሪካ 10 ሚሊዮን ኣብ ኤርትራ ኢንቨስት ከም ዝገበረ ሪኢና ነርና ነቲ ናይ ፀዓት ሕቶ ናይ ኤርትራ ንምሕያል ማለት እዩ ስለዚ ብኩሉ መንገዲ እተን ናይ ልምዓት ትካላት ናይ UN ኣብ ኤርትራ ፅቡቕ ዝኾነ ተበግሶታት ይገብራ ከም ዘለዋ ንርኢ ኣለና ንሕና ድማ እዚ ነገራት እዚ ሙሉእ ኮይኑ ናብ ፅቡቕ ደረጃ ንክኸይድ እቲ ሃገር ድማ ብፍላይ ኣብ ባንኪንግ ሴክተር ደገፍ ከም ዘድልያን ናይ ተመክሮ ብፍላይ ካብቶም ናይ UN ኤጀንሲስ ክመፅእ ዝኽእል ሓገዝ ድማ ዌልካሚንግ እዩ ወላ ንእሽተይ ይኹን ኣነ ድማ ፅቡቕ ኮይኑ ተሰሚዕኒ ናባኹም ከምፅኦ ደስ ይብለኒ ናይ ሎማ ኣርእስቲ ኣብዚ ክውድእ ክፍትነ ኣብ ካልእ ኣርእስቲ ክሳብ ዝራኸብ ድሓንኩ ንኽብለኩም ይደሊ ላይክ ምግባር ሰፖርት ምግባር ድማ ናይ ወትሩ ፃውዒትናን ናይ ወትሩ ሕቶናን እዩ ሌትስ ጎ كماخ عينت كرطويلا كويت بلد مسمس بالفتم زتبكلت من مولا كماخي عينت مع رأفال وزملت كوتشاف نبجاف خفطم زتتنكفلت قارس روش شاكي بانديراي مامي تايت بختي بناتي كتيرن بعقلي على كحنا إلى نخي كم مهارة